روح سنڌ. Subscribe. اسلام عليڪم ساٿيو جيئي سنڌ جيئي لطيف دل مان سنڌ اچي روح ۾ سنڌ رهي جٿي به وڃان منهنجي جان سنڌ کي سڏي هر فصل جو نظارو هر گل جو رنگ منهنجي ڌرتي سنڌ سڀ کان حسين سنگ. ساٿيو اسان جو چينل آهي يوٽيوب روح سنڌ روح سنڌ چينل جو مقصد سنڌ جي خوبصورت ثقافت روايتن ۽ فن کي دنيا تائين پهچائڻ ته جيئن هر ڏسندڙ جي روحاني حسن ۽ تاريخ سان روشناس ٿئي. جي دوستو شروعات ڪيون ٿا سنڌ جي لڄ ٽوپي ۽ اجرڪ ٽوپي ۽ اجرڪ سنڌ جي ثقافت آهي اچو ته توهان کي ٻڌايون. هي رڳو ڪپڙو يا لباس ناهي، هي ته سنڌ جي غيرت، لڄ ۽ ميزباني جو نشان آهي. اجرڪ، جنهن جا هي نيرو ۽ ڳاڙهو رنگ اسان جي ڌرتيء جي قدامت جا شاهد آهن. سنڌو تهذيب کان وٺي اڄ تائين هي اجرڪ اسان جي مٿي جو ڇانورو آهي. هي سنڌي ٽوپي جنهن جو هر شيشو سنڌ جي سونهن کي چمڪائي ٿو، هي ٽوپي جڏهن سنڌي پنهنجي مٿي تي رکي ٿو ته ان جو قد آسمان تائين بلند ٿي وڃي ٿو. ٽوپي اجرڪ پائي جڏهن سنڌي نڪرن ٿا ڄڻ ڌرتيء تي سونهن جا سارا رنگ نکرن ٿا. دوستو آئون آخر ۾ ايترو چوندس ته قومون تڏهن زنده رهنديون آهن جڏهن اهي پنهنجي ٻولي، پنهنجي ويس ۽ پنهنجي تاريخ کي سيني سان لائي رکنديون آهن. روئي سنڌ جو به اهو ئي مقصد آهي اسان پنهنجي اصل کي نه وساريون. دوستو جيڪڏهن اسان جي هڪ ننڍڙي ڪوشش پسند آئي ته ويڊيو کي لائيڪ ڪيو دوستن سان شيئر ڪيو اسان جي چينل روح سنڌ کي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا پنهنجو ۽ پنهنجي ثقافت جو خيال رکو جيئي سنڌ جيئي لطيف جيئي سنڌي ٻولي.